ضلعي شڪارپور جي رستم جي ڪچي ۾ ڪارين جي معاملي تان جتوئي برادري جي ٻن ڌرين ۾ رت جي راند ٻيهر ڪر کنيو، ٻن عورتن سميت پنج ڄڻا قتل ٿي ويا. رستم جي ڪچي واري علائقي رستم ٿاڻي جي حد ڳوٺ چيمن سکپور ۾ جتوئي برادري جي ٻن ڌرين رتو دوداڻي ۽ زدو دوداڻي ۾ ڪارين جي پراڻي معاملي تان جهيڙو ٿي پيو، ٻنهي ڌرين جي هٿياربندن هڪ ٻئي مٿان مورچابند ٿي جديد هٿيارن سان فائرنگ ڪري ڏني. فائرنگ جي نتيجي ۾ زدو دوداڻي ڌر جو هڪ ڄڻو بخش علي دوداڻي موقعي تي قتل ٿي ويو، جڏهن ته رتو دوداڻي ڌر جا ٻن عورتن مسمات پيروزان، عزت خاتون ارشاد ۽ سوڍو موقعي تي گوليون لڳڻ سبب قتل ٿي ويا، جڏهن ته رتو دوداڻي ۽ مائي سردار خاتون زخمي ٿي پيا آهن. ٻنهي ڌرين وچ ۾ ڪيترن ئي ڪلاڪن تائين فائرنگ جاري رهي، فائرنگ سبب علائقو جنگ جو ميدان بڻيل رهيو، علائقي ۾ شديد فائرنگ جي آوازن سبب ڀرپاسي جا ڳوٺاڻا گهرن تائين محدود ٿي ويا، مارجي ويلن جا لاش چئن ڪلاڪن تائين نٽهڙ اس ۾ پيل رهيا، جنهن بعد ڀرپاسي جي ڳوٺاڻن پاڪ ڪتاب کڻي ٻنهي ڌرين ۾ ٿيل جهيڙي کي ٽاري لاش رڪشا ۽ سول گاڏين ذريعي خانپور اسپتال پهچايا، جتي پوليس پهچي لاشن جو پوسٽ مارٽم ڪرائڻ بعد لاش وارثن حوالي ڪري ڇڏيا. هوڏانهن آخري اطلاعن تائين ڌريون مورچا بند رهيون آهن، جڏهن ته پوليس ڪچي جو علائقو هجڻ ڪري ڌرين ۾ ٿيل جهيڙي کي روڪڻ لاء ناڪام نظر اچي ٿي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز، رستم.